بیماریں، انچو بیماریں۔ یکے شی پسے کش پوست کن کہ گرمی نے۔ مردم شہرستان آواں گوں نشتگیں۔ آچار چپتگاں پہ نازینک، پہ چاپ، پہ ہلو، پہ اے نلونج ایں۔ نلونج بلوچستان ءِ شہر تربت ءِ گوریچانی نیمگ ءَ زامران ءِ یک کسانیں میتگے۔ چہ تربت ءَ کساس 70 تا 80 کلومیٹر ءِ راہ ایں کہ بے سڑکی ءِ سوب ءَ 5 تا 6 گھنٹہ ءِ سفر ایں۔ نلونج ءَ کساس 12 تا 15 لوگ آباد۔ ادا ما ہمیشی نوکی سر بوتگیں۔ مردماں مئے واستا سیسرک، شیر ءُ روگن آورتہ۔ ادا گیشتری وراک ہمیشاں، شیریں، نائیں، کوری ماہی، پرانی سیسرک۔ ہمینچو اد ءِ ورگ ساپاں، ہمینچو اد ءِ نشتگیں مردمانی روح ساپیں، ہمینچو اد ءِ چاگرد۔ مارا کموکے چہ میتگ ءَ گستا روگی انت، ہمودا پکنک کنگی انت، شپ گوازینگی انت۔ چا نہ بنے تنگا؟ ہاں۔ تو کجا ئے بھائی؟ دستی گے؟ دو گرگی؟ دو نہ گرگی۔ من چیز انتر یہ گونے ڈے ظالم۔ پہ پہر و شان جندے پشپدا کشاں چو گربگا۔ بلو ہیر بی بی ءَ وتی تیوگیں زند ہمدا ہمے کوہانی تہا گوازینتہ۔ آئی ءَ ادا زندگی ءِ دراہیں پیچ و تاب دیستگاں۔ بلو قصہ کاری۔ ادا اندازہ مارا 20 سال ءَ چہ گیش ایں۔ ما بزاں شہرستان آواں گوں نشتگیں۔ او ادا نشتگیں، مالداری کنیں۔ او وتی ڈگارانی سرا نان وریں۔ او آ دورا کہ مئے مات پتانی دور بوتہ، کسانی دور بوتہ مئے۔ اندازہ گڑا ما تہ ہوشدار بوتگیں، ما لڈ بوج کتہ۔ لڈ بوج کتہ، ادا لڈتہ، دگہ جاگہ اشتیں، مال باز بوتہ مارا۔ او مئے کار، مئے مات پتانی کار۔ ماتانی تگرد، ہمے تگرد پیش۔ پیش برتا، مئے پتاں برتگ انت۔ مئے ماتاں ادا آتکا بری پٹ کتگ انت۔ ما چک مکاں سر چتگ انت۔ پدا گوپتگ انت۔ گوپتگ انت، پدا گداموئیں لوگ پاد کتہ۔ گداموئیں لوگ بوتگاں۔ اے ڈولیں بان مچین مار نہ بوتہ۔ مرچی نوں گوشتگی کہ پلان جاگہ ہوری بوتہ۔ نوں من مستریں مردمے بوتہ بازارے۔ گوشتگی نوں بلڈے۔ پلان جاگہ ریں مال مئے شرتر باں۔ نوں چون کتہ، نوں شورے کتہ شپا۔ ما بلے چوک بوتگیں۔ سپر جان منی کرا کائے بے۔ ما چوکو بوتگیں، شکان ڈولا بوتگیں۔ بلے نوں گوشتگی کہ شورے کتہ باندا بزاں لڈیں۔ مئے ماتاں زان چون کتہ، پاد اتکاں سہب سرا، نان، ہمے نان کہ گندے مرچی تو منی چوکا پتکتاں، شو وارتاں۔ تاپگ اش بر کتہ گو، نان اش پتکہ گو۔ نوں چون اش کتہ، چدئی نہ وارتہ، آ وھدی ناشتہ کسا نہ کتہ، ناشتہ نہ بوتہ بابی۔ نوں چدا نوں لڈتگی، نوں ہمے مچی ٹیم بوتہ، گلہ ٹیم بوتہ۔ گلہ کشتگاں، نوں پہ رونا تیار بوتگاں۔ آنگو جاگہ شہر مئے دور بوتگاں۔ نوں گوشتگی بزاں ملک سرا نزیکیں جاگہ یاریں۔ نوں ما آتکگاں مئے پت، بزاں سجیں بازار پیملی۔ نوں آتکگاں تو ہمدا ہنکین سرا ہار ہشتیر و بزاں بار مارے ہیر کتگاں تاگرد۔ جنیناں چون کتا مئے ماتاں۔ ما بزاں چوک بوتگیں، بلے ہو ما ہوش بیں، ککڑ مکڑ ما بڈا کتا گوتی مچیا۔ او نوں لوگ ء پک گدام ء قرض ء مچی کتگاں۔ بستگاں۔ قرض ء بستگاں تو چو لین کتگاں تو سجہیں بازار جنین شور بوتگاں تو بزاں لوگ اش پاد کتا۔ مردینانی شوا نوں ندیتگ، شوا نزانے نوں ہمے لوگانی بند چو چو داشتگاں ٹیٹا ٹیٹ کہ لوگ بزاں مکپی۔ نوں یبری ای لوگ اش پاد کتا۔ پیرینانی لوگ اش پاد کتگاں۔ و آ جنینا کہ بزاں نوک ماہ بوتا۔ و آہیگ اش پاد کتگ ساریا و کہ جنین نوک ماہی جنینے۔ و پیریں جگزانی چو مئے ڈولا آہیگ ہو پاد کتگانت۔ اڈ کتگانت، بستگانت و گیگ کتگانت، تگرد بر داتگانت و نوں مچیں گلہ رون، نوں جائیں دانا و تو زانے۔ نوں بزاں گوشتگی جا چی کنے؟ شہرا برے، ملکاں تیاں جاں تیاں تاپے۔ نوں فیملی بوتا، سجیں بازار یا مستریں مردمے بوتا، مستریں مردم نام غلام شاہ بوتا۔ غلام شاہ بزاں ہمے کاربار مردم بوتا۔ چیں بلائیں سنگے اڈ کتا کلنڈے۔ کلنڈے اڈ کتا چو دونتگاں، دونتگاں بی فاطمہ دونتگاں۔ فاطمہ دونتگاں تو مچ کتگاں۔ نوں انچکیں اندازہ دپی بر کتگاں۔ دپی بر کتگاں تو مہلوکا شتا مردمان ڈگار روتگاں۔ ڈگار جائیں داں بلے۔ ڈگار روتگاں۔ مو آورتگاں ادا مچی سرا۔ ہمے آس سرا یبری۔ آس سرا تاپتگاں۔ آس سرا تاپتگاں تو پدا مشتگاں۔ پدا تگرد ء سرا چو مشتگاں تو نوں پدا کلنڈا کتگاں۔ کلنڈا کتگاں، تاپتگاں تو روپاک زرتگ و نوں چو تاپتا، تاپتا تا ترک، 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 ترک تا داں بزاں زرد ترتگاں۔ نوں ما وتی تاپتگاں، آ دگرا وتی تاپتگاں، آ دگرا وتی تاپتگاں، آ دگرا وتی تاپتگاں۔ نوں بزاں ای حل ء، ای کار نوں شریں حل ء۔ نشتہ، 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 بیگاہ شتگ و ای ہوش بوتگاں، شتا جنتر۔ جنترا تو بلکہ نزانے، بلے شر پیرین میرین ہم نزانا، زانا، نزانا، بلے جنتر نوں ایر گپتہ، جنتر شریں یکی لوگا بوتہ۔ جنتر لوگا بوتہ یکیگا و نوں مچی کتہ۔ ہمے جائیں دان، جائیں دان درشتگاں تو۔ او چپ مچی کتگاں، یبری چپتگاں، کوشاپتگاں، داں چپک پجلک اش دور کاں۔ پجلک اش دور کاں، پدا پاک کتگاں چیز سرا و پدا نوں جنترا درشتگاں۔ جنترا درشتگاں تو گیتکگاں تو مرچی نوں منی باری بوتا جنترے۔ باندا آدگر باری بوتا، پوشی آدگر باری بوتا، پرمپو آدگر باری بوتا، بزاں ای منی دستاں بزاں کتگ گوں ہمے کار۔ ای کار بزاں نوں روچ شپ ء بیگاہ ٹیم با نوں ہر کسا تر کتگ ترپشیں شیرے ما کتگاں۔ تر کتگ تو گوں وتی چکا، من گوں وتی چکا، آدگرا وتی چکا، آدگرا وتی چکا بزاں وارتگاں۔ ہمے لیپش کن، جائی لیپش بوتگاں، شریں۔ مئے پکنک ءِ جاگہ چہ میتگ ءَ ہمینچو دور اِنت کہ مئے کوکار بس میتگ ءَ مہ رواں۔ ادا مردم روچ ءِ ورگ ءَ گوں وتی پس ءُ دلوتاں چگیشاں ءُ شام ءَ رند وپساں۔ اے میتگ چہ دنیا ءِ درائیں آسراتیاں سستا۔ اد ءِ آسراتی بس ہمے کوہاں، کوہانی تہ ءِ کشت ءُ کشاراں ءُ آیانی پس ءُ دلوتاں۔ ادا نہ اسکول است، نہ اسپتال، نہ لین است ءُ نئے کہ واٹر سپلائی۔ مردمانی گوشگ اِنت کہ انوں 3-4 سال پیسر یک ایم پی اے ءَ لہتیں سولر ءُ یک پیپے مارا داتہ۔ ادا گونڈو یا پس چاریناں یا شہر ءَ گوں مچ ءُ ڈگار ءَ مشکلاں ءُ بیگاہاں گوازی کناں، گلاں۔ اے پورئیں مچکدگ ءَ کور آپ دیگ ءَ اِنت۔ نوں تو حیران بئے کہ کور وَ سک جہل اِنت، انچو برز ءَ آپ چہ کجا کئیت؟ اے آپ چہ تشک ءَ پیداک اِنت۔ تشک ہما جاگہ اِنت کہ اودا آپ ءَ بندنت ءُ چہ کوہ ءِ بگل ءَ یک جوہے بران کناں ءُ ہما مچ ءُ ڈگاراں سر کناں۔ تشک ءَ کور ءِ برزی نیمگ ءَ بنداں کہ آپ جہلاد بہ بیت۔ باز برا تشک چہ شہر ءَ 1-1 کلومیٹر دور بندگ کپیت۔ رویں، بلو ہیر بی بی ءِ کسہ ءَ کمے گوش داریں۔ بیماری علاج چی بوتہ؟ بیماری علاج اللہ بوتہ۔ اے بلاہیں جان کہ گپتگاں، مثال گرمی، آ نوں گوشی ٹائیفائیڈ، چیے، ملیریا، چی، چی۔ منی ای ہو منی چمانی ایں۔ بزاں منی ناکوے بوتہ، ناکو نام آلادی بوتہ۔ ایشی ءَ ہم چکے بوتگاں، بلے ہوش بم چمانی ایں۔ ناکو آلادی نا 40 شپا یا تپیا گپتہ کہ نش مچی کتہ، ہچ یلہ نہ داتہ۔ بزاں من پت برات بوتہ۔ تا من پت کلہا کتہ، ہچو کوشش کتہ کہ مچی تپانی سودا سارا برتہ کہ وتی پشکا و شلوارا بزاں کشتگ انت۔ اے ہو من چمے گے ہوشو باں۔ پدا گڑا نو، بلے مچی گیس، مچی نہ بوتہ۔ آ ڈولیں سولر و پنکھا و چوشیں حرام بہ با۔ بلے زانے مچی بتی ہستا، ہمیں کہ لوگانی گندے روک کنا۔ بتی ہستا، میں گاس ٹیل حل لیتا۔ من ماتانی من پتوا کہ گاس ٹیل حل لیتا تو برو گو گاس ٹیلی چہ دشت کھا سادیں ما کجا ما ہمیں گپا ہوش نہ بے۔ بزاں بزور بیا۔ من پہ ہمیشیں شوبازا۔ نو دارو، نو تمام مہلوک۔ بزاں مئے لوگ ءِ واسطہ کاری دا چورکور، نلونج۔ او سادیں، تک سادیں ما انا بلے دشتو۔ بزاں چیرندے لوگا یا بیماری ہا۔ نو ہچو بیماریں، ہچو بیماریں۔ نو یکے گوشی پسے کش پوست کن کہ گرمی نے۔ یکے گوشی چون کن، یکے گوشی چون کن۔ ہچو لاگرے کہ مرگی انت کہ ڈاکٹرے و دکترے و نیستا۔ نو شپا سجہیں مہلوک نشتگ و بزاں ناکو آلادی نہ پانگیں۔ ای ہو منی چمانی بوت، بوت، بس کا ہزار ترے۔ یکے اتکندے بیار، یکے گردری بیار، یکے مثالے یا تاجگیں شیرے بیار، یکے تینی نانے بیار و دیان و دیان، یکے ماہیگی روگنے بیار و تا ہمے بیمار پدا وش بو قدرت خدا ناکو آلادی۔ شر بو۔ او چوشیں بیمار، اے ناامیدیں بیمار، ما ہوں پدا ہوش نہ باں کہ مارا ابید ناکوئیگا آ دوران نہ بوتا من دلا۔ او کپت و کپش، کپت و کپش بوتا، مئے وتی جند۔ ہاں۔ بزاں ما کپت و کپش، مارا نیپا بوتا۔ ما نئے پہ ڈاکٹراں شتگیں۔ نئے کہ مثال دگہ علاجے کتا۔ نئے کہ مثال دگہ وپتگین و ناریتا۔ ہرچی بوتا اللہ بوتا۔ اللہ بزاں مارا شفا داتا۔ ما نادراہ نہ بوتگیں۔ ما شش، ہپت چک ما آورتا، بلے نئے کہ ما آپریشن بوتگاں، نئے کہ خدا نے واسطہ ما بد کپیش بوتگیں، نئے کہ مارا ڈاکٹری بوتا۔ او ڈاکٹر مئے اللہ بوتا۔ ما کہ چک سلامتی ما چلگ بوتگیں، نو کپتگیں، چکا دراہ بوتگیں۔ نو بلک و پلک مئے وتی بوتا، مئے ترو بوتا۔ نام بی فاطمہ بوتا، مات گوہار بوتا، بلاہیں مڈمے بوتا، چمدا دگہ جاگہے برتا۔ بلے، بلے۔ ما چک پیداک بوتگاں، گڑا چونش کتا، نا، تاپگے بر کتا۔ تاپگش بر کتا، نانش پتکا، حیراتش کتا۔ من ترا بزاں گوشتا نانا حیرات کنے کہ بی بی لنگڑیں، بی فاطمہ لنگڑیں۔ نو یا نانی پتکگے شوانگو دورے ژیر کتا۔ نو اے لوگ چچا لوگ بوتگاں۔ نو کپی کپی آوری انچو آڑ نہ بوتا، کپی کپی بلے ملکی روگنے چرپ کنے۔ بلے۔ چرپش کتگاں تو نو بہر کنان بوتگاں۔ بہر کنان بوتگاں۔ نو مئے ورا من کلہا، کلہے مئے ماتاں بستا۔ نو گوشتگے دگہ چیزے بلے مدے کپتوکا۔ ملکی روگے، تاجگیں پس شیر، او مچی سیسر، سیسر کی نان۔ تنکہ ششمی روچ، او نشتگاں، تنکہ ہفتہ بزاں چوگان بوتگ، تنا بوتگ، نشتگاں، کپتوک سرا نشتگاں۔ بلے۔ بتی ہو روک بوتا۔ ہمے ٹیلیں بتی نا، گاس، ای ڈولیں سولار، ای ڈولیں مچی ہو نہ بوتا مئے دورا۔ بتی روک کتا، او نشتگیں تانکہ اندازہ 10 بجہ، تانکہ 6، تانکہ 6، بزاں ہمے کپتوکا ہرکا بیا و بچار پانگی بو و برو روا بوتا۔ و نئے کہ مثال مئے لاپین پہ و ورا مئے ادکن بوتا، گردر بوتا۔ بلے، بلے۔ او مثال گڑا یکے گا لاپیا درد کتا، مئے گا اللہ شکر بوتا درد نہ کتا، گڑا شیریش، ای شیریش نئے۔ گڑا ہمے شیریشا بگرا دو مستری دگہ مردمے اوشتا چک لاپ درد کن، ہمے شیریشا بگرا دو تی۔ بزاں چکا بدے۔ بلے، بلے۔ چکا داتا۔ او ششا کہ پورا بوتا، نو مردمان سر جان ششتگاں، ننک ششتا، مات ششتا، پسی کل اللہ نام کشتگ بزاں حیرات۔ ادا یک ذگرانہ یے ہم است۔ اے ذگرانہ واجہ حبیب ءِ نام ءَ زانگ بیت۔ ادء مردمانی گوشگ انت کہ اے ذگرانہ ءِ تہ ءِ نقش و نگار واجہ ءَ دست ءَ وت جوڑ کتگ انت۔ اے نقش و نگاراں کہ گندئے تہ سما کپی کہ بلوچی دوچاں چہ سک باز اثرمند انت۔ ادء دگہ یک شری ایش انت کہ ادا ہمک شیپ ءَ یک نامے پر، ہمک کوہ ءَ نامے است، ہمک کانیگ ءَ نامے گوں۔ کوہانی نام: سرتاپ، میانڈک، تراتیانی درنگ، میانگران۔ گورمانی نام: گینالی گورم، شونزو، لردو، تنکول، آلی گورم۔ شیپانی نام: گوریانی لوپ ءِ دپ، سہرگری، گتانی شیپ۔ اے میتگ ءِ مردم لڈ ءُ بار کنان اَنت۔ چد ءُ پیسر آ ادا بوتگ اَنت۔ ایشی ءَ چوری کور گوشاں۔ چد ءُ پیسر ہم آیانی گوشگ ءِ ردا بازیں دوارے بدل کتہ۔ بلے وتی کلگ، وتی مچ ءُ ڈگار یل نہ داتگاں۔ اد ءِ مردمانی گوشگ ءِ ردا آیاں تربت، گوادر یا ایدگہ شہراں ہم زمین ہا، بلے آ اے میتگ ءِ یل دیگ ءَ تیار نیاں۔ آیانی گوشگ انت کہ مئے مچ ءُ ڈگار مئے میراث انت ءُ کس وتی میراث ءَ یل دات نہ کنت۔ بلو ہیر بی بی انگہ کسہ آرگا انت۔ ما کہ مثال کہ سور جتا، مردے پسے، پجاری ءَ مارا پسے داتا، ما خدا اتگاں۔ ءُ سور بوتگاں، ما شور بوتگاں، زی مچی بوتگیں، نپاد دوتکگاں۔ نپاد ایر کشتگاں بازارا۔ آ وہدی کس 30 40 نپاد نہ داتا۔ آ وہدی زن بانورے پشکو یکی ات، نپادی یکی ات۔ اے یکیں نپاد بزاں ہمدا ما ہمے جنیناں حشر کتگ ءُ دوتکگ ءُ نازینک جتگ ءُ پہ حیا پس کشتگ ءُ وارتگ ءُ پہ مئے پساں زانئے چون بوتگ؟ اینچکیں تاروک بوتگ، بلاہیں تار۔ نوں لشکر ہمدا نشتگ ءُ یکیں مچے وارتگ۔ تار توکا۔ نوں دگہ گوشت، یکے دگہ کنڈی توکا، کنڈی نیستا، بلے ہوا واستا بلے تارو۔ نوں ترے پلی دستا دا، منے پلی دستا دا، آہی پلی دستا دا، آہی پلی دستا دا۔ نوں ورگ بوتا۔ ہمدا پہ گلی، پہ وشی، پہ شوق۔ نوں شپی گوشتگی ہنی دزکی ایں۔ اولی بران بزاں گوشتگی ہنیان یبری سور آچار راست شما چوپتگاں۔ سجہیں ہنی منی چک نوں سور بوتا، نوں ساہریں بزاں نوں مائی سور کنیں۔ نوں ما سجہیں بازار شتگ شورا کتا۔ سجہیں بازار شتگ گوشتا، بیائے با مئے چک مچیان چوپیں۔ آچاراں۔ جنیں آتکگاں۔ یبری آچار رس شر کتگاں، بزاں ساہر سوریں۔ آچاراں شر کنیں۔ شتگاں جنیں گوشتگاں سجہ آتکیں آچار، گہنیچ۔ اناں گہنیچ، پیماز چپتگاں، تو آچار شر کتگاں۔ پہ گال، پہ چال، پہ شوق۔ سجہیں بازار بوتا، چاہی گراستا، ہوریا چاہی ساہر ماتا گراستا، ما وارتگ۔ پدا ہرکا ہرکا بوتگ شتا۔ نوں باندا، نوں پدا بزن، نوں پوشی پراں پوش دزکی ایں۔ ساہری۔ گوشتگ برے جنین شتگاں، جنین بازارے گوشتگاں، بیائے چکاں ہنیان چوپین و چی کنیں۔ انی یبرے آچار چوپتگاں۔ آچار چوپتگاں پہ نازینک، پہ چاپ، پہ ہلو، پہ بزاں شوق۔ آچار کہ چوپتگاں، پدا ہنی چوپتگاں۔ آ مردے ہمدا نشتگاں۔ جنینان کرا یا جاگہ بوتگ، پدا ہنی چوپتگاں۔ ہنی چوپتگاں، تو گیتکگاں، تو پہ گال، پہ چال، بزاں پہ شوق۔ نلونج ءِ وڑیں دگہ باز میتگ ہمے کوہانی تہا آباد انت۔ ہمے بلوچ انت، ہمے بلوچ ءِ زندگی انت۔ وتی وڑا، وتی وڑیں جہانی ءَ زندگ انت۔ کسی کار ءِ کار نی، اگاں کسے گون ءَ مجاں۔